الرحمن الرحیم۔ شروع شروع ٹی حمد باری تعالیٰ، میر زاہد جاوید صاحب نا کتاب آن پوسکن آ الحمدللہ سے حمدیہ کلام اس پیش کریٹ۔ داسہ ہم ہمونا ہی لکھوکو نعتیہ کلام اس پیش کیوہ۔ اوکان مست اسہ ارا ہیت کیوہ، اگر سنگت آک بور مفس۔ عرض دادے کہ کنا نعت خوانی ٹی، یعنی نعت ہرا ٹائم پاوہ بھاز ہُرے آن تعلق اس کنا جوہر براہوئی صاحب تو بھاز بھلو، بھاز ہُرے آن ارے۔ ہندن سمجھہ او کنا ننا پیر و مرشد پاس، باوہ پاس، ہمو مہرے ننے ایتک، نن اوڑا ہمیشہ کانہ سال سال ٹی۔ ٹائم اس کانہ اوڑتون ہندن ہیت و گپ مریک ہندا شعر و شاعری نا زیہا، ای ہرفیوہ سائیں فلان شاعر امر ءِ، فلان نا شاعری ٹی انت کمزوری ارے۔ دا اونا است ئنا بھلنی ءِ کہ کس ءِ خراب اینو اسکا پاتنے، ای دا ہیت ئنا گواہ اٹ۔ لیکن کبھی پائے فلان نا شاعری اگر دہن مروس تو جوان ئس۔ تو ہندن نعت نن کس سنگت آک لکھرہ ایتر نے کہ دادے پابو، ای سائیں ایتیوہ تہ سائیں داٹی کوئی غلطی ارے یا کمی بیشی ارے کنے پابو۔ تو منہ سال مست ای ہناٹ او ٹائم اسکان میر صاحب تینا دا یعنی ادبی دنیا ٹی باقاعدہ تینا نت ءِ تختویسس، قدم آتے تختویس۔ تو سائیں آ اوکان مست مچے ہناسٹ تینا شاعری دریسس، میر زاہد صاحب۔ ای پین شاعر اسے نا بارے ہرفیٹہ، سائیں کنے اچانک سائیں نا بان پیش تما، پائے حافظ صاحب، مارکو میرو لال ءِ، دانا شاعری تے بھاز زبردست۔ سائیں نا اینو ہیت آک۔ گڑا کنا یعنی است ہمو ٹائما فیصلہ تس کہ انشاءاللہ بروکا وخت ٹی منہ سال مست ئنا ہیت اسے پاریٹہ کہ دا میر زاہد صاحب انشاءاللہ اسہ بھاز بھلو مقام اسے اللہ پاک اودے ہتو، تو اینو ہمو مقام آ اللہ پاک اودے سر کرے۔ اللہ پاک نا تعریف اٹ چھٹپک، و پین دہنو کہ ہزار کتاب لکھے ہم اللہ پاک نا تعریف ختم مفک، چھٹپک۔ براہوئی ادب و زبان نا حوالہ اٹ ہرا او کاریم آتے کیک اللہ پاک، ہرا ایلو سنگت آک، ہرا ایلو براہوئی ادبی ادب کہ کاریم کیرہ، اللہ پاک کل ئنا عمر ءِ دراز فرمائفے، اوفتے مزید ہندنو کاریم تینا زبان ءِ ترقی تننگ نا توفیق عطا فرمائفے۔ اور ہرا دا کاریم کرسا دا دنیا غان دا براہوئی زبان کہ ہنانو، اللہ پاک اوفتا مستی آ منزل آتے آسان کے۔ کل پابو آمین۔ اسہ نعتیہ شعر اس پاوہ، نعتیہ کلام اللہ پاک نا پن آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ارے شان ٹی کل آن زیبا، ارے شان ٹی کل آن زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ ارے شان ٹی کل آن زیبا، ارے شان ٹی کل آن زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ ہرا شہر اٹ ودی مسس نی دلبر، ہرا شہر اٹ ودی مسس نی دلبر، او مس بلد امین فاران زیبا، او مس بلد امین فاران زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ ارے شان ٹی کل آن زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ نما چادر نا شیفان بس ہراتم، نما چادر نا شیفان بس ہراتم، تو مس فاروق ابو سفیان زیبا، تو مس فاروق ابو سفیان زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ نہ است اٹ بس اگر تحویل قبلہ، نہ است اٹ بس اگر تحویل قبلہ، خدا نا مذہب و فرمان زیبا، خدا نا مذہب و فرمان زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ ارے شان ٹی کل آن زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ ہراتم ہیت بس مہر و وفا غا، ہراتم ہیت تو مس صدیق علی عثمان زیبا، تو مس صدیق علی عثمان زیبا، محمد مصطفیٰ جانان زیبا، ارے سک شان ٹی کلان زیبا، محمد مصطفیٰ جانان زیبا، حبیب کبریا خیر البشر نی، حبیب کبریا خیر البشر نی، کہ مس نازل یا قرآن زیبا، محمد مصطفیٰ جانان زیبا۔ خنوسٹ نا ای شہر مہر زاہد، خنوسٹ نا ای شہر مہر زاہد، مروسس دا کنا ایمان زیبا، مروسس دا کنا ایمان زیبا،